السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فراشا، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف گلگت چونڊن ۾ عوام کي مبارڪباد ڏيندي چيو آهي ته پيپلز پارٽي اڪثريتي سياسي پارٽي طور سامهون آئي آهي، پيپلز پارٽي مبارڪباد جي مستحق آهي، صدر آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري کي مبارڪباد پيش ڪريان ٿو. وزيراعظم وڌيڪ چيو آهي ته چونڊن ۾ نواز ليگ جي ڪامياب اميدوارن کي به مبارڪباد پيش ڪريان ٿو، مسلم ليگ نواز جي ٽيم ڀرپور محنت ڪئي، سياسي سرگرمين ۾ گلگت بلتستان جي عوام جي شرڪت خراج تحسين جي لائق آهي. گلگت بلتستان عام چونڊن ۾ پيپلز پارٽي ميدان ماري ورتو، 24 مان 19 سيٽن جو غير سرڪاري ۽ غير حتمي نتيجو جاري، پيپلز پارٽي نو سيٽن تي ڪاميابي حاصل ڪري سڀني کان اڳتي، نواز ليگ ٽن سيٽن تي ڪامياب، ڇهه سيٽون آزاد اميدوارن کٽي ورتيون، مجلس وحدت المسلمين جو هڪ اميدوار ڪامياب. P P chairman Bilawal Bhutto Zardari چونڊن ۾ ڪاميابي تي جيالن کي مبارڪباد ڏيندي چيو آهي ته پيپلز پارٽي سڀ کان وڏي پارٽي بڻجي اڀري رهي آهي، گلگت بلتستان ۾ حڪومت ٺاهڻ جي ڪوشش ڪنداسين. پيپلز پارٽي پاران گلگت بلتستان ۾ رهيل تڪن جا نتيجا جاري ڪرڻ جو مطالبو، پي پي جي مرڪزي اڳواڻ نيئر بخاري چيو آهي ته پيپلز پارٽي جي برتري کي تڪراري بڻائڻ لاء نتيجا تبديل ڪيا پيا وڃن، جي يو آء گلگت بلتستان چونڊن جي نتيجن تي خدشا ظاهر ڪري ڇڏيا، ڌانڌلي جا الزام، جي يو آء اڳواڻ عبدالغفور حيدري چيو آهي ته نتيجن ۾ دير سان چونڊ عمل کي مشڪوڪ بڻايو ويو آهي، فارم 45 جي حوالي سان مڪمل خدشا سواليا نشان آهن. قومي اقتصادي ڪائونسل جو اڄ ٿيندڙ اجلاس ملتوي، اجلاس ۾ ايندڙ مالي سال جي قومي ترقياتي بجيٽ منظوري لاء پيش ڪئي وڃي ها، ذريعن جو چوڻ آهي ته پيپلز پارٽي ۽ نواز ليگ وچ ۾ معاملا طئي نه ٿيڻ ڪري اجلاس ملتوي ڪيو ويو آهي. وزيراعظم جي صدارت هيٺ قومي اقتصادي ڪائونسل جو اجلاس سڀاڻي ٿيڻ جو امڪان. اسرائيل جي حملن سان تهران، اصفهان ۽ تبريز ۾ ڌماڪا، اسرائيل پاران وچ اولهه ايران ۾ فوجي هدفن کي نشانو بڻائڻ جي دعويٰ، نقصان جو اطلاع ناهي مليو، ايران جو به اسرائيل مٿان بيلسٽڪ ميزائلن سان حملو، يمن مان به اسرائيل مٿان حملا، اسرائيلي فوج پاران سمورا ميزائل ناڪاره بڻائڻ جي دعويٰ. آمريڪي صدر ۽ اسرائيلي وزيراعظم وچ ۾ ٽيليفونڪ رابطو، ٽرمپ چيو آهي ته ايران سان معاهدي تي اڄ يا سڀاڻي صحيحون ٿيڻيون هيون، نيتن ياهو حملا ڪندو ته اهو سلسلو ائين ئي هلندو رهندو، آمريڪي صدر چيو آهي ته ايران مٿان حملو ڪيو ويو ته آمريڪا ان جو حصو نه ٿيندو، نيتن ياهو وٽ ايران سان معاهدو قبول ڪرڻ کانسواء چارو ناهي. حملن آمريڪا ايران ڳالهين جي خواهش کي تبديل ناهي ڪيو. قمبر ويجهو هٿياربندن نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڳوٺ تاج محمد جي واڻ ڀرسان فائرنگ ۾ ڪفايت الله بروهي مارجي ويو، سندس سئوٽ خليل بروهي سخت زخمي، مقتول جو لاش گهر پهچڻ تي وارثن ۾ ڪهرام، پوليس جو چوڻ آهي ته ڌرين ۾ هلندڙ دشمني تان واقعو پيش آيو آهي، وڌيڪ جاچ جاري.